مس موسيقى أنا نوي حز فلطة ناي قدمي 13 عامات بوحدي حز فلطة أفتي ليلة باندت بالجوجل خلاته بفلي شعوب صراحة نراقب بين برنامج سوزا فريم نعي دك جوجل يكوينا ما بسوا مساي زنبرون فعت أبلات بهال نيرم كل جزية موسيقى دابلو على النيرم كلا لي خمارة دال زنبركو تجوه من السي موسيقى ليلة أنا أب مدة ثانية كلتشان 15 سنة يزجمر أب ناي لعلو تكالات مرتن زوا سوا إنجليز بهالو جل نيرم أبويتي من المجمر ليلة أنا مالتي ليلة موسيقى كلتشان شو مونتنا جا بيلي جمر أب بيت مرتدى رسالة أب زنبر كل أوان درجة أستاد شديش عمتها أوجري أستاد شديش عمتها بموسيقى بجتمي بزيما يحجزني نعي ولا نتوم تمهارون بخمو إنا نسلتنا من يرنا مالتي مامر موسى فقر مويا سنة طباب كاب سدرابيتو كم زجمري زحبر بزيد ما نحيالو عمتات أبزو مويا كسرح سنحيو مامر موسى بزيادة سرحلو مفراي موياويان سنة طبابنياتات كوينو عب تحت صلال كومشن بالن سبورتن النات عليه وي قوب اكتتل النات قبرلو سرحية سلاسل اتم بزحت بمامر موسى عليا زقبرلهم سنة طبابنياتات كاب أبيات تمرتي بجزاء دليتهم مستواصون زنبالة وي دليت زلهم سنة طبابنيات نيوم اتزوسدو وسلطنا عبدر في مسارحيتات موسيقى درامان كال انزتق على لخوينو سنة طباباوي فريات ناي تجعت بيهرات هاجرنا كم زنت أبارق يكبر كل كونتات ناي وجلنا بزها كنتنا قدم حجي اب مسلطان عام 7 مو تي مسلطان كا اب بيهرات زتوكره نسي سغاب حجي مسانا بزتحوز نتقاملو زلنا اب بيهره كنا بيهره حدار راشيدا تبره تبرنيا بعي بقول مالتي تي كالول كان توسع زي كالا قانون لون انجليش فقط تفرع قاطات مالتي أبياتاون أبزمناهم مالتي نلطف حالنا مالتي مياتو تمزح حجي بفلاي أبياتا بزوح ناي مستمقارين برنا فلاي بتناتنا يتاو موسيقى حجيين كم سري زلها انجليش نلاتنا كمان زناتنا بيهرات نلطف حالنا كناي موسى زيلكا قلت أيكاد لنا بحكي أخنا كا موسى سنة واو صراحة رأي يكون زفري سبات ولا يزفري تبلك خلقه نتسنة طباب سبات اللي مسرحوا جن تم مسو زصرحوا مسو نخيصهم قصلوا زخلوا سبات بتناتو حقة ما عزيزهم زخلوا من سياتيز مرز بتعمي تجوف نفع وفي نايس راح سبي ولا بكايدهم كابل ساعات يوم تمناتو جوجله معناته ترير زخنا حق اللواء زي سراح زي كال علال وان جزيو فليتو بقبض تقوم على سبي سلازي زي اللي وصلت مسو هيغط لمني بتناتو حق تمازيزون خودو سلا زخوني ما انا سبات زفرز بلا كاز الله نعمزي كلتي سو زدالو زبل نغرا ناصنت زملو نايس نطب بايتا يزلو مالتي اجي خابتي قند زحجزكا اب كال زخونه يكون جوجله بلو لا طرنافه بلو كسرح خلها بزح فقاد بزح مسان ناي نبرت بزح ناي لممد صبت ناي لممد بوتا بلو قمزا مساله شغرات الله مالتي ابز ግን قمز بحال ነገር ስለዚህ ነበረ قلتيفنا سنابت ندليو ነገር كنمتصخيلنا مالتي نسو كل ነገር ቀሪቡ نحنا خان كل تتقيمنا له جيناهم حجز يتتقمنا له خلخون زوم أب تحتي ممر موسى سلطنو سنة طبابنياتات أب 3 درجاتات خفافيلهم يوم سلطنا زقسمو ህፃናት ቀያት ዕምባባ ያታዊ ጉጅለ ከምኡ ድማ ዘመናዊ ጉጅለ ተባሂሎም ይከፋፈሉ بحفشة إذا أبتحتي ممر موسيقى إلا وجل بحالي رأيها نفعات مياويان بمفراي نتي أبجد لزفري بلوء سنة أو فريات عكيبكا نبهلاو تحسطو بهرات هاجرنا أبجمت بمقتاو أهجراوي تقبلنت نمركابو سعرتات كم زكايديو ممر موسيقى
ዓብ መግለፂ እዩ ዝሕብር ትራይ ለና ነጂኦም ዓብራ ኢለኒ ዝራእኩም ከለኹ ብቑዕ መንእሰይ ኣፍሪካሲ ንሃገር ወኪሉ ዓብ መንነት እዩ ዘለና ወላ ከም ብሄር ወኪልካ ማለት እዩ ኣፍሪቃ ካብ ኣፍሪቃ ሓሊፍ ካብ ኤውሮጳ መንነትካ ዝገልፅ ስራሕ ሒዝካ ምቕራብ ኣቢለ ዘለኹ ስለዚ ብምሉእ እዚ ዘፍርዮ ዘለኹ ስራሕት ከዓነ ንኹም ዝተመተ እዩ ዓበየ እቶም ነፍርዮም ዘለና ትሪኦም ኣለኻ ካብ ብንእሰይ ንዓበይ እንዳዓበይ ክኸድ ኣለዎ ሕጂ እንዳተካእኻ ከዓ ትኸይድ ሕጂ ብዓይቡ ከዓኒ ሃገር ከፀውዕ ዝኽእል ስራሕ ትራይ ሓደ ካብቶም ጀሚርናያ ዘለና ንባዕሉ ኣብ ኤርትራ ሙሉእ ምልላይ ምስሊ ስራሕት ናትካ ናይ ጉጅለ ነፍሪ ደርፍታት ኣለና ናይ ህፃናት መዛሙር ኣለና ከምኡ እቲ ብሄራት ወኪልካ ማለት ስለዚ እቲ ራእይናሲ ንሃገር ወኪልና ፅቡቅ ዝኾነ ኣበርክቶ ክንገብር ተስፋ ገብር ክገርመካ ከምዚ ናይ ሙሴ ተበግሶ ዘለዎም ሰባት ኣዝዮም ውሕዳት ጥራይ ክኾኑ ዝኽእሉ እቲ ተበግሱ ትዕላሙ ንፁር ክሳብ ዝኾነኻ ኣብቲ ሃገር ከምፆ ዝኽእል ለውጢ ይረአየካ እዩ ምክንያቱ ስነ ጥበብ ፃዕሪ ይሓትት እዩ ብጣዕሚ ፃዕሪ ዝሓትት እንታይ ትሰርሕ ኣለኻ ንምንታይ ትሰርሕ ኣለኻ ባህሊ ኢና ንብል ዘለና ባህሊ ሲ ክብሪ ሓደ ሕብረተሰብ ኢኻ ትንክፍ ዘለኻ ብግቡእ ንድሕር ከተንፀባርቆ ዘይትኽእል ኮይንካ ክትንክፍ ኣብልካ ስለዚ ሙዚቃ ነዚ ብግቡእ መፅናዕቲ ይገብረሉ ናይ ሓንቲ ብሄር ከም ኣብነት ኣልዒሉ ንድሕር ክሰርሕ እንተኮይኑ ኣዝዩ ደቂቕ መፅናዕቲ እዩ ዘካይድ ኣብቲ ሰባት ኣብቲ እቶም ብሄራት ዝነብሩሉ ከባቢ ከይዱ መፅናዕቲ ገብር እዩ ኢቨን ምስ ኣብዚ ውሽጢ ስመራ ዘለዉ ዝፈልጡ ሰባት ከዓ ሓቢሩ ዝሰርሕ እዩ ልዕሊ ዝኾነ ትሑት ስለ ዝኾነ ትሕትና ከዓ ምልክት ዕብየት እዩ ሓደ ከዓ ዓቢ ዘይደሊ ሰብ ነብሱ የተዓባብያ እዩ ብዘይክኡ ውዱእ ሰብ ዘሎ ገይሩ ኣይወስዳኒ ሙሴ ግን ክሳብ ታሕቲ ደረጃ ወሪዲ ከምዚ ክገብር ሓሲበሉ ክስከረዩ ኢሉ ርእቶታት ናይ ሰባት ዝእክብ ስለዚ እዚ ናቱ ስራሕ ከምዚ ኣብቲ ስነ ጥበብ ሃገርና ከምፆ ዝኽእል ለውጢ ይረአየካ እዩ ብጣዕሚ ዜማታት ሕጂ ንሕና ኣብቲ መጀመርያ ክንጅምር ከለና ከም ጉጅለ ተመሊሰን ንሽዑ ክሪኦ ከለኹ ን2016 ከለ ማለት እዩ ዝኾነ ተመክሮ ይነበረና ግን እቲ ኣላይነት ኣቦቱ እዩ እቲ ናይ ሙሴ ሕጂ ዝበዝሕ ስራሕና ሽዑ ሓድሽ ደርፊ ኣይኮነን ነይሩ ቀዲሞም ንዝተደርፉ ደርፍታት ብሓደ ፅቡቅ ኣገባብ ንሰብ ብክምስጥ ዝኽእል ኣገባብ ጌርካ ተማሓይሾም ኣማሓይሽካ ናብ ህዝቢ ተቕርቦም እተን ኩለን ኣማሓይሽና ናብ ህዝቢ ኣብ ምርኢት ክነቕርበን ዝበቕዓና ከዓ ልዑል ተቐባልነት ነይርዎን ማለት እዩ ብኡ መንገዲ እንዳኸድና ከዓ ናብቲ ሓድሽ ስራሓት ገፅና መፂና ቅድሚ ሕጂ ኣብ ትሕቲ መምህር ሙሴ ኮይኖም ግቡእ ስልጠና ዝወሰዱ ግን ከዓ ኣብዚ ሕጂ እዋን ኣብ ሞያ ስነ ጥበብ ዓብዪ ኣበርክቶ ካብ ዝገብሩ ስነ ጥበበኛታት ብውሑድ ስጋብ 30 ዝኾኑ እዞም ሕጂ ብሉፃት ብደረጃ ሃገር ኣፈየም ዘለኹ ማለት እዩ ገለ ካብኦም ኣብነት ኣብዚ ኢሳያስ ማንቺ ከምኡውን ሰሌ ኣብ ከዋኽብቲ ሪማ ኣሎ ኢሳያስ እውን ንባዕሉ ኣብ ሚኒስትሪ ምክልኻል ዓባይ ጉጀለ ኣብሓል ኣሎ በዓል ማይናስ ንባዕሎ ማለት እዩ ሰብ ነይሮም ካብ ምክልኻል እውን ከም በዓል ቴዲ ኬፍ ካብ ፀሮና ኣምፅኤ ምሳና ኣብቲ ጉጅለናት ይሰልጥን ነይሩ ከምኡውን ሽንግርዋ ቀዳማይ ክዕወት ክኢሉ ማለት እቲ ንሕና ኣበርክቶ ዝገበርናዮ ማለት ሕጂ ብዙሓት ስነ ጥበባውያን ኣፍርያና ከም ስነ ጥበባውያን ግን ካብ ባሕሪ ብጭልፋ እዩ ነዚ ከዓ ነቶም ተምሃሮ ከዓ ብኸመይ ይምልመሉ ንድሕር ዳ ኢልና ካብ ቶፕ 10 ኢና ንመርፆ ብሉታት 10 ቶፕ 10 ስቲል ናው ማለት እዩ ካብኡ ብከምኡ ንኸይድ ንዕወት ነና ዳርጋ 6 ዓመት ኣብ ዞባ ኣብኡ ሻምፒዮን ኮይኖም ማለት እዩ ወስዱ ነይሮም ብልጫ ማለት እዩ ካብኣ ዳይሬክተር ኮይነ ከዓ ንቤት ትምህርቲ ዓዲ ሰውዶ ከይደ ዳይሬክተር ምስ ኮንካ ከዓ ንጥፈታት ከዓ ቀፂልናዮ ማለት እዩ ኣብኡ እውን ዳርጋ ሕጂ እውን ዳርጋ 150 ዝኾኑ ኣባላት ተምሃሮ ማለት እዩ ሰልጢኖም
ብድራማ ብሙዚቃ ብግጥሚ ኢና ንሕዞም أنا مجمرة خبطن بغربة ناخذ تصاوتن كم يو جزازو هواقا سرحة يا أبزقنا مالتي حجي أبشن شعات ميتن سبعان يخون بجمجم ويسبعان كلتن ويسبعان سلستن بيتلس بهالازيم هو بات وجلة نيرم إنجليزا يعني زاليت يتبيت بالهم تصاوتات أنا حنا درفي بملكة وجلة هينهم سريح ما اتزدرفا بول ماكارتني يزبال مرحنا يتجوجلا مالتي انجي زيا هنا هنصاحات هنا ابزقا بياتاوي اقباب بتياتاو مسارحي بزي كذا هياو كبرو نبلا ويكا درام سيت نيلنا نصوع بزي كا خلو كله بزي ياتاوينا تتصاويتنا حجي كساب كنمتاي بزي ياتاوناتنا مسارحي كتصوت كم زغل أتا عالم لغوي ملك عزلوا موسيقات كتصوت كم زغل نمر أي زفتنا يا مالتي. نيرت حستان تيتكم هذا في قلة فتاش. تحسون إذا هذا في كله تسفاي. نفسي أبغى زي شجر كتقولون كلا يبلسوا. عدي مريم متيات الدهايني بدحريو التدهاي نايت أباب دهايو. بزناي تباب دهاي غير خاني نقولو كخون كمخان فليتا يقدفو علت ات بي مالتي كم زلو خون ابت زلو ግን አነ ይጻር ዝካለኒ ይገብር ጸልማት እንተሎ ይበርህ እትብራንካ አክሳብ ጽባሕን ድሕር ጽባሕን ዘሳግረኒ ንኽኸውን ሁሉ ግዜ ይሰርሓሉ የስተማቕሮ ማለት እዩ ናይ ተስፋ ይጽደር ፍኹሉ እዞም በመምህር ሙሴ ጉቡእ አልያ ዝግበረሎም ጉጅለ ባህሊ ኣብቶም ዓበይቲ በዓላት ሃገርና ማለት ኣህግራዊ መዓልቲ ደቂ ኣንስትዮ 24 ግንቦት 20 ሰነ ሃገራዊ ፌስቲቫልናን ካልእን ብሉእ ስነ ጥበባዊ ፍርያት የንጸባርቑ بعيب خمس جنود دلنا بحق نزل على وتكالة مرتب في الأيام أسماء يونيفرسيتي ناتهم تمهارو الناس سلطنا ناتهم كالوتهم معريو كان سلطن زغبرو تبع طعم خمس جنود مدلي معناتوس عم تقولوا يفرلو تملسيتي بوياوي يفرلو نت كوليج انا يكون كازو قلبلو نتحقر بمولي زبلبلو ስለዚህ ኩላትና ከምዛ ዓይነት ተበጉሶ ወሲድና ከነታባብ ተኺልና ኣነ ንዝኾነ ክሕግዝ ከተባብዕ ተስፋ ዝቆርጥ ሰብ ኣይኮንኩን ንኻልኦት ከዓ ከም ዝበልኩኻ ብዓይቡ ተወለዲ ብጣዕሚ ከመዝግኖ ምደሊ ስለዚ ናይ ብሓቂ ነዚኦም ከመዝግን ደሊ ኮሚሽን ባህልን ስፖርትን ከዓ ከም ኣባል ፅሕፈት ምዃነይ ኣባልቲ ኮሚሽን ምዃነይ ንመደባት ዓም ብስራሕ ንዝገብረልና ምትሕግጋዝ ከመዝግኖ ይደሊ ምክንያቱ ሓንቲ ውጅለ ባህሊ ملتي مستراحتين مس ياتاويت موسيقى تصاوت زمناون تصاوت وجه لبالو نجعلي من انصينا لنا مالتي ስለዚህ ተኻለ ነቲ አባሃሊ ንምዕባዝ ንግበር ዘሎ ከመሻርክቲ ኮይኑ ብዙሕ ወጻኢታት ገይሩ ብሉእ ስራሕ ክሰርሕ ካብ ጎና ከይተፈለ ከመዝሙና ምደል ነያት ማለት ሕጂ ሙሴ ዝገብሮ ዘሎ ብውልቁ እዩ ካብ ዝኾነ ይኹን ትካል ናይ መንግስቲ ትካል ናይ ባህሊ ዝኾነ ዝረኸቦ ሓገዝ የለን ኣነ ክሳብ ዝፈልጦ ማለት እዩ ነዚ ንሱ ከምዚ ገይሩ ኣበጊስዎ ዘሎ ነገር ግን ካብቶም ትካላት ናይ ባህሊ ገለ ቆላሕታት ተገይሩሉ ሲ እንተደኣ እንተሰሪሕሉ እንተደኣ ተታሒዞም ቶም ሰባት ኣዝዩ ፅቡቕ ክመፅእ እዩ ኣዝዩ ፅቡቕ ረብሓ ከለዎ ካልኣይ እንታይ እዩ ሕጂ ንሕና ብደረጃ ሃገር ኣብ ሙዚቃ ክንጓዓዝ እንተደኣ ኮይና ከም ዝበልኩኻ ክፉት ባይታ ትምህርቲ መሳርሒ ንብረት የድልየና ማለት እዩ